اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. به نام خدای دلوان دلوین. صلاح و رحمت برکت دلوانیا خدا لسر و توان به گلی باورمند نیجا. گلی باورمند نیجا سوره لقمان هم گشن آیت نهان جی گریدای آیت هشتانه. بلد آیت هشتان دا مزگینیه کی پرمزن هبوش کسین کو باوری آنینه و کارن مروواهی کارن قنچ کرنه عمل صالح کرنه جبون آوان جنت کتجی نعمت هبون هنه و او کسین بوی رنگی خالدین فیها هرگاب و هر تمی دناوا وان جنتان دا دمینن تجار جوان جنتان در ناکون ناگلی اولا مرو جهه کی به چخوا خواهجید و بلابه به لجبونا کو دی معرف جه در که و لذت اکی اصلا مزه نادت معرف لارا دی مرود زانه دی معرف رو جه کی جه در که و لیدما مرود جه کی اصلا دا با کو تجار معرف جه در ناکه و لذت اوی جداتره. وعد الله حقا پیمان خدا حق راسته تشاکو خدا سوز دابه دی بگومان بک مینه یعنی خدا سوز دایه کسین قنج کسین باش کسین کو خودی باوریه که سالمن و خودی عمل قنجن جبون اوان جنتین کو تجی نعمت هنه یعنی او نعمتین کو نه چوان دیتنه نه گوهان ساکرنه نه جی کتنه دلان او قاس نعمت هنه یعنی کنای نه خیاله او قاس کو زیدنن و هو العزیز الحکیم خدا عزیزه و حکیمه یعنی خدا ده امر خدا غالبه دما خدا تشتکی بخوازه کس نکاره پیشی بگیره و حکیمه ده امر خدا تشتا خدا بکه همی به حکمتن و تجی حکمتن. خلق السماوات بغير عمد ترونها وألقى في الأرض رواسي أن تميد بكم وبث فيها من كل دابة وأنزلنا من السماء ماء فأنبتنا فيها من كل زوج كريم. خلق السماوات بغير عمد ترونها هند بینی گلی باورمنده خدای تعالی آسمانان به ستون آفراندیه که توستون بر آسمانانه گلی مسلمانان کید کاره اوها چه بکه و القا فی الارض رواسیه خدای تعالی ده ارده داجی چیاین سالم دایه جه گرتن چیاین سالم هنه خدا خلقاندیه که هملی بنیران روی زمین دا چقا چیا هنه گلی باورمندان انتمیده بکم جبونا که ارد و نهشینه دمکی گلی حوالان چیاج ارده را وکا سنگینه چیا ناهیلن که ارد بهجه که اگر چیا نبونا جیانا لسر روی ارده ممکن ندو گلی حوالان جهجاندن ارده به گمان تشه که خدا خلقان دیه به حد و به حساب حکمتی هنه و فایده هنه و بس فیها بلاف کرید ارده دا من کل دابه توای جوره حیوانان اوی کل سر روی ارده دمشن که جوره چشیدن خودت علاوان روی ارده دا خلقان دیه بلاف کریه و انزلنا من السماء ما برجیر کریه شانده جعوران ما ان آف و تعالی باران جعوران دبارینه فانبتنا فیها امهشین دکن خدا بجه امهشین دکن ده ارده دا بخیر آوه و بارانه من کل زوج کریم همی صنف این قنج یعنی چقاس صنف این قنج چقاس جورین کو دیمن وان خوشن مرد بندی دیتنه وان که خوشت به شاد به خود تعالی به باران وان صنفان همی هشین کریه و خلقان دیه تایبتی ده دمسال بهار دا او راستیه ها زفتر خودت برچوان یعنی املی بنی ارندم دمسال بهار تیگلی والان چقا صنفین گیایان گلان و توای تشتین که امن کارن به هجماره وانا به هجمیرن و بین نظمان چقاس هنه سر روی دنیای و چقاس دیمن وان منظره وان چقا خوشه که کی وانشیند که گلی باورمندان کی وان چید که گلو قیب خواه چیده بن هذا خلق الله دوام اوی آیت گلی حوالان آیت 11 که گریده آیت دهان گلی حوالان
یعنی اوا میدان خواندن جه گلی باورمندان گلی انسانان هشی خواب دن سری خو اوا مخلوقات خدانن هذا خلق الله یعنی چی که خدا شکری اون فارونی ماذا خلق الذین من دونه کاب دن نشان من کاش غیر خدای دن که حاشهون شخارا خدا وان دزانن وان خدا قبول کن که اوان چه خلقان دیه کالی بنیرن که کاری نتشتکی چه بکن تشتکی هری بچوک یعنی نوع حیوانان دا هری بچوک امیجن که پیشویه آن میورستانه آن میوریه که جراتی گوتن یه لکات کارن تشتکی وسا چه بکن یعنی یه انسانون هشی خواب دن سر خواه تسلیم امر خدا ببن باوری پی بینن دا کوهین بگیجنه خوشیتی و سلامتی بل ظالمونه بلکه اوین ظالم یعنی اوین که حقیق قبول ناکن اوین که تشتی خدا چکریه که نزیکی وان نابن لسر وان نافکرن و به دل قبول کرنه نزیکی وان نابن او فی ضلال مبین او د چونه کی دلالت کی اشکره دانن در ریوان دابونه کی برچوی دانن یعنی اوان ریا خوش شاش کریه اوان حق شاش کرنه حق نابینن گلی باورمندان هکنه کسا کو هنک بفکره ملحظه که وان آسیمانان وان چیاین بلندر و او آوا کو عوران تیتن که اوه ها اثر خدانن همی که او بخواه چه نبونه و بخواه چه نابن یک وان چه کریه که اوشی خدایه جه غیر خدا تو کس نکاره واتنشتان چه بگه خدای دلوان ایمانه که کامل نصیب متوان بکه مجری حق جدا نکه انشاءالله امانت خدا بن بمینند خیر و خوشیه ده